Duuba jala deeman moo hin deemne? Hin deemne, Rabbi jala hin deemne, Rasuula jala hin deemne, Qur'aanatti hin amanne, tokkichummaa Rabbitti hin amanne. Cinaacha isaanii itti garagalchanii, wa dhuhuuruhum, dugdaan itti garagalchanii. Rabbiitu ardii fi samii khalaqee yoo gaafatan namuu ni beeka. Hattaa mushrikni gaafa duraa zamana Rasuulaa keessa taa'e. Akkami sun? Waan biraa ka Rabbii achitti dalagan sun mislu dhabhi akka بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فإن أحسن الحديث كتاب الله، وخير الهدي هدي نبينا محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم أجرنا من النار. ثم أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. أبليين كينيا غنا أما اللي إيغا درسي دبرتيتي وان أحكام غسل التيرار الرادبان. الفصل الثالث أحكام الغسل. أحكام ديك أنسا كاتا تريكة واحد دو تجرا سنرى دبنا قلبيتي سنن دي الديبسا كغارتي أخي كدا. يو غسلين تلت مالي ديك أنسي يو تولي مالي يو شرطي سا درا هفت دوبا واجب نسا يو هفت سلاني فيانته. أولا ما معنى الغسل خدرا درا ديك أن غسل تون أفان كن يتمال هي كان إسا جتشا هي كان إسا الغسل طهارة واجبة ديك أنسي طهارة واجبته مال من الحدث الأكبر والأصغر. لا، من الحدث الأكبر حدث قداد الراركة حدثت كامت طهارة واجبة من الحدث الأكبر كالجنابة والحيض والنفاس. هدفني سن كأكم هدفني قدان سن جنابة الراركة حيض الراركة نفاس الراركة سننجان. ما هي كيفية الغسل؟ أكاتن اتركة أكمي سنجا أكاتن اتركة كدرا. أولا أن ينوي الغسل بقلبه ديك أنسخنا هقادرا ديك أتوخو جنابتن إفر هيدن إفر أجاني نيته بدون نطق بالنية نية دبة ملت نويتو رفع الحدث الأكبر جان. لما يسنمو ثم يسمي فيقول بسم الله جاء إذا لم يكن في الخلاء هقا قرتي سقراخي سنجراتني على سقرا جرات قام ركته قادم بسم الله جدقت سقراخي ستي واتكالي دبتون انجرو ذكري ربي تهو دبي براته بشان ناخنا صابونا ناخنا جاني تخي سايل اللبن ملايكا ندر رما وانا تجتو خنا خطبه ولوتي اني قرتي قل اميجر ملايكا امو بك هماما بك سقرا بك اجويتو سينون فدو ملايكا تنافي نمني هماما خيستي واتكالي هندبتو. سديسا ثم يتوضأ وضوءا كاملا ودو قاما ديكني نمني قاما ديكتو دي مخون وضوء غوتمت وضوء تكن مسلاتت هيديته نفاسيته جنابتاته اخي كدا يا امه دبرتي دا خخن الراقبان قم هغا قاما ديكتو ديمت دراني وضوء التسنة رسولتي رسولك يجال ودي مفجت أكو أنا مثلا تتي وضوء غوتمي للي ديكته فيته إيغا سيدي كتقام أكم التركت ثم يحث الماء على رأسه إيغانا إيغا وضوء بشان قبائي في التغنق آجي متى إسرت دورا غنق ودوبك كتكنين فإذا أرواه هقا إيبو باسي متاخن أفاض عليه ثلاث مرات إيغانا مرسدي التنق جمس ويتمضمد نلولوقة إيغانا ويستنشق أما اللي قلنا كفنيان كيسا كبوفجت وسخط. خامسا ثم يغسل ما بقي من بدنه. Eeganaa ni dhiqa qaama sarara waan hafe eega akkana godhe bishaan matarratti naqee lulluuqatee ammallee funyaan ol naqee eeganaa qaama isaa waan hafe ni dhiqaa jedhe. Kun maal je'ama? Akkaataatti dhiqatan je'ama. Dura mirga dhiqxeet jihaa mirgaa kana dhiqaniit eegasii duuba jihaa bitaa dhiqan. Dura hoggaa dhiqxu yaa gabricha rabbi gabritti rabbi mirga dhiqxa. Yaa mirgaa kana eega matatti ganna dhiqxe. Baada kanaa kam muujibaatul ghusli wanni dhiqansa namarratti wajjabsiisu waa meeqaa siin jedha. Sababaa waanni gartee qaama dhiqattuuf jecha beeka. Waa jaha sittatun waa jaha wanni dhiqansa namarratti wajjabsiisu. Awwalan khuruujul maniyyi min azzakari aw al-untha. Maniyyiin bahuudha dhiira fi dubartirra. Maniyyiin hoggaa namarraa baate dhiqatuu waajibii qaba taakka jedhe. Lammeeysan ilaaju zakari fil fard. Meeshaan dhiiraa meeshaa dubartii keessa seenu. Yoo mataan gartee zakaraa kun farjii dubartii keessa seene odoo maniyyilleen bu'uu baate dhiqansi waajibi beeka. Maniyyiin narraan buune maaliif hin dhiqadhan ji'in. Keessuma seenuu sanii wajjaba dhiqasuun. ثالثا سديسا دخول الكافر في الإسلام. نمني توكو هقا إسلامي كافر dhiqatu واجب سرت. طيب أفريسا الموت نمني دو هقا دو نمني إسرى قام صادق واجب يكتن أولا ديكمل خناتو دو واجب شنيسا الحيد هيدي نوغانا ما تدفت ديكتو واجب. جهيسا النفاس نفاسي وغانا مرة دابت أحكامني إسنيب دفوتا أحكامني هيدي تيف نفاسي هندنو إسنيب دفوتا عن ججرنا. كم واجبات الغسل وقال كتوخات واجبني غسل إيمان خريف تناسن وان ديك أسوجب سيسو جني أخي كدا وان ديك أمسوجب سيسا واجهاجن كن أمو هقال إكتو ديمتو مال تسرت واجبي. واجبات الغسل اثنان واجبني ديك أنسا والم. أولا النية وهي نية رفع الحدث حدثني في الرافود نية حدث قد قلبي دن. سديسا غسل جميع البدن لميسا غسل ريقو جميع البدن يتون قامهم تفر ريقو ولنغاني باكتك يوهف انتو بيقا تكشو اللي قام خيتر يوهف هدفني سران فودم قرين ما بشان اتقان النكيتو ما كارجت عندك تجي ايبا انتو. الفصل الرابع المسح على الخفين وندوء الرابان مسحي خفي لمان قباء أكاتا اتمسحا كم بدل وضوء اتمسحن كم بدل الإكانسات بدل ميل الإكان مسحا وان نمت إرى مسحا سنيف واني مسانيف الأفوفتا. أولا ما المقصود بالخفين؟ مالي مقصوني خفي لمان اتمالت في الأمي. المقصود بالخف ما يلبس على الرجلين من جلد ونحوه في خافت أمي قصدي قصدمان خفيدتي وامي للمان التوفة قوغر راتهن بلاستيك راتهن وامي للمان التوفة ننجل. ما المقصود بالجوارب؟ جوارب جاني أما اللي جر ما لي جوارب نيسين جاء. المقصود بالجوارب الشراب شراب كالسي جأنا من قرين كالسي ميلت خاتنين جان. المسح عليهما سنة التي جاءت عن رسول الله صلى الله عليه وسلم. ما حكم المسح على الخفاف والجوارب؟ مالي حكمين مسهودا خفي في شراب الرجنان المسح عليهما سنة طريق رسول خينيتي التي جاءت خلفت عن رسول الله صلى الله عليه وسلم رسول خينيران تلفت. فمن كان لابسهما نمني خفي أفته تكاو شراب خأفته فالمس عليهما أفضل من خلعهما. خفيتنا قبا مسوت الرجالاج وفي الراباسر خفيتنا مسوت الرجالا أما اللي شراب قبا مسوت الرجالا في الراباسر. طيب. اللهم صل وسلم وبارك عليه. كم شروط المسح على الخفين؟ شرطين خفي قبا مسه ميقاجا. شروط المسح على الخفين 4. شرطين خفي لمان قبا مسه شرامنيس أكسما وأفوري أن يكون لابسا لهما على طهارة كاملة. دره قا أفتسن وضوء قوتتي أفتو يو وضوء أدون قوتتين أكلمت أفتي قبا مسهون انتو وضوء قوتي. مثلا قرين ما ميلة الكفالك أدو خلا خان ديكن خفي اتقاتك شراب اتقاهن تو ميلة لتشود إكاني إيغسي خفي تهوس شرابة تهوس اتقان جتشا طهارة كاملان أكس. يو ميلة تقولي قتي شرابة خات أما سيخي في الرابة فتي ميلة تقولي اتخيس انتو هنقوتا من ودو أقوتو رتين أفنى جتشا أكو مثلا خفينيس أبليين كين. اللهم صل وسلم وبارك عليه. ثانيا لميسا أن يكون الخفاف خفين تنتو أو الجوارب تكاش الرامن تودا طاهرة طاهرة يو طاهرة تهين خنجسة هنتوجج. فإن كانت نجسة فإنه لا يجوز المسح عليهما. خفي في شرامن خن يو طاهران قبالني إرمسهون هنتو. ثالثا أن يكون مسوما في الحدث الأصغر لا في الحدث الأكبر. قبا مسهون كن حدث غرتي تكاد أملي حدث قدامت يو أمو إيقاتي شرابة أفتي جناب تنسك أبدي إفر بافتي ودوأتو إفر باسو إفر بافتي ودوأتو مالي انتوب لي آخرة. طيب رابعا أن يكون المسح في الوقت المحدد شرعا. مسهون كنتول وقتي قرتي بكما خيستي جزي يقول أم تجرت شرعا شريعت وهو جزين يوم وليلة للمقيم. هل كان توكو في قياتوكو ساعات الدمي أفري أين نما بيتاؤف و3 أيام بلياليها للمسافر. و3 أيام قياسة دي هل كانوا ونسات وجين للمسافر نما مسافرات ساعة. وهذه المدة تقريبا ساعات 48. وهذه المدة تبدأ نجم مرمتي من أول مرة مسح بدء الحدث وتنتهي ب24 ساعة. هقاقرتي ودوءاتي ودوء خناج أبسي أترى إسالك كام تجزينتون بكا إني ودوءاتي رالك كوينويتشا. أما صبي ودوءاتي زوري ودوءات أبسي خائي أترى مسه بكا سن الرئيس حسابم تيتشا قويا توكو في الكان توكو تون نما مقيمي نما قرتي وني هوتس ساعة دي دمي أفر للمقيم و72 ساعة بالنسبة للمسافر. نما مسافرات ساعة 42 قبيتشا خوف الرام بافنا قبام الساعة يو جناب تنسك عبد مالي يو جناب تنسك عبد تكهريبت وأرض تكاورا والجرف لازم في الرابع سيركة تنجتشا. إيغنا إيغا مسيد الرا دبر بدل تيممت دبر. فصل خامس التيمم بدل وضوء تيمم نكون وضوء الرابع كالأبد. ما حكم التيمم؟ ما لحكم تيمم أحكام نساء. التيمم تيمم طاهرة واجبة بالتراب طاهرة واجبة تك بيد أنكرتي ختيمم قلنا بدلا عن الوضوء بك وضوء قلتني تيمم قلنا والغسل أما اللي بكا قرتيك آمد إكتن إينيف لمن لم يجد الماء نما بشان أرقتنيف أو تضرر باستعماله تكاه بشان كان يو إدان إكات تكا إسان أدوات درران كتلفت مدان إتي إدامو فان تكاو إنما لبو ساسو دات بشان كن إبدي نمت إدام مدافع قدو يوك أبات تيمم قول أجتشا. ما هي كيفية التيمم؟ أكاتن التيمم قلنا نكمي. التيمم تيمني أن ينويه نيته عما يتيمم عنه وان إرى تيمم قل سنجج وهو من وضوء أو غسل. وان إرى تيمم قل وضوء بدل وضوء تكاه بدل ركنسا يوبشان أرقتين. ثم يضرب الأرض ويمسح وجهه أركسا أكت الدرقايتي إيغانا فولسا أكت مسحه وانا في أكت هركلماني تلك بس مرة لما قد ديبس تيمم مكان الدر هركسا كاكايت ديبي إيه فولا مسحه وانا في أكت هركتي بس هقوم عشان أتاكنا بوليجنا خرا شكلين نقو أكت رسول الله عليه الصلاة والسلام تيمم قدن فيمسه بهما وجهه وكفيه هركما خناني درباتك كتيتنان فولالي مسهي شنتش لمان مسهيتش هم تكلت مسهون انجرو مرة لما تديبون انجرو سن لين حديث الجرا ولكن حديث نجبان مرة تكاخن أكسيت تيمم قدن يو جناب تاكبات يو هيدي كبات نفاسي كبات بشان تب سلاني ستي تيمم قوت صلاة تملي صلاة تبرت يا قبل ربي أنا يدين قبالك كن صلاة جت أكما أنا ملكة تيتي به قرين ما خنا لا في سجر أربع بشان إنكم نكمل نكاد يعني صلاة تبرس لا إما تجراتو بيجراتو بشان يود أبدي برباد أبدي تيمم قوت توما جناب تسر جراتوس هيدي سر جراتوس نفاسين سر جراتوس وضوء تاتوس تيمم قوت توما صلاة وما تكسر انجرا. طيب أن يضرب وكيفيته كيفية نساء أن يضرب بيديه على الصعيد الطيب ضربة واحدة. صعيد الطيب جتان بيت آهراجته فامسوا بما وجه وكفيه. كم شروط التيمم سنجا؟ شرطين تيمما ميك آجا. شروط التيمم 4. شرطين تيمما وأفر أفران كان الرا يوتك هفتن تهو بيخا. أولا العجز عن استعمال الماء بشان جروس ما برجر بشان دمني بشان ما خرقت درجته دلبو مالف إما لعدم تكا بشان دبو فلف أو لخوف الدرر تكاو درر صداتو لف من استعماله إسا خنا درجته يو بشان قام ركت تكا بشان ودوت قام درر قد صدات لمرض أو برد شديد بيجرتك أبنافات تكاو نبدي دف تكاو قبنا جبدو قبنتي غري يوك امن كتان چوتين ما جيفتو جرب بلين اخرا صحابين تو كوكتي غرتي بشان قامري كتي جنابتن قبدي دوي وبلين اخرا هم برباتس لبو في هلاكتي جيسون ربي وهيون ولا فسجرا كن عباد ابي رسول كان يلا تقتلوا بشان اودو اننجرو بيين اودو جرتو بشان قبنا ان هلاكا من قولين وان اتي او يا فتيو قبد مليون وان اتي او يا فتو قبات او يا فتي دكتا. طيب لما سيو ات او لعطش او لخوف العطش على نفسي بشان ما قبت ولكن ابو صداتي بشان كيو غرتي خاتي ودتن ابو سينغو خرافه ديمتا بيفغو ديمتا بشان كان جبي فتة تماما صلاة بشان كان كدوب يوم نسمي رجالات اللين اتهاجم أكا هلاكا تاني بلبون. ثانيا دخول الوقت وقت سين وشرط تيمم مرة ودو شرط وقتين سين تيمم قولون انتو فلا يتيمم قبل وقتها وقت ساعة درتي تومن قدن أكا وضوء تيمتي وضوء دو قبل وقتين سين يو وضوء تي وقتين فردي ست زين سلمان صلاة. طيب ثالثا النية نيته داجي فإن تيمم يو تيمم قد لنافلة سنة لفدها فصلاته لفتهم قد فلا يصلي بها الفرض عند بعض العلماء فردي إسان صلاته جا تيمم دها لفقلتين فردي زهرين صلاته وقت سانجيني طاهرة ضعيفة جنسان. أمو قرين علماء إذا Yoo sunnaa ta'umma godhee hadasa ifirraa fuudhes ni tahaa ja. Sunna fardii salaatun. وإن تيمم لفريدة فله فعلها ما يشاء. يو فردي دفتم قد إساف نجرة فردي سنين صلاة صلاة في الإوان في الإن صلاة فردي تينا سنة تينا حتى يخرج وقتها وقت سابته. رابعا شرطي تام مرة التراب ونتام قل أنين بي فلا يتمم إلا بتراب طاهر له غبار. بي قرتي طاهرة تقرتي واني قبض ركي قبض سنين تيمم قل أني يجي. رابعا ويبطل التيمم من حدث أصغر. أما وان قرتي تيمم بليس تدبر واني تيمم بليس حدثتك الراختي وان ودوء بليس تيمم بليس يو حدث أفقوتي تيمم خنا دوباتك قام في نقولن قام جنبتان قبض بشان أبديت ودوء قبض تيمم قوتي دوبا وان ودوء بليس إسا بليس. حدث مو قدس أكمسا ويبطل التيمم أيضا بوجود ويبطل التيمم بوجود الماء. تيمنون نبدا بشان أرقمون وقا بشان أرقمي بادي إن كان التيمم لعدمه تيمم أقول أنسن تابا بشان تفيوته وبزوال العذر عذر إنما الرادم بدا الذي من أجله شرع التيمم. عذر سنو خخرا قدامي سبباسات التيمم من مرض أو برد أو غير ذلك. ابدي الراختي وان بلا الراختي قبنا الراختي يو قبنت سندمت غنا تيمم نخن كيبديتا وداتيت مسالتا يو بشان ارغتس تيمم نخن كيبد بشان سنين صلاتا بشان غدا بشان وداتيت صلاتيتا. إيغا خنا أبوليان آخراتا. الفصل السادس أحكام الحيض والمستحادة والنفاس. كندوبة خاصة دبرتيتي بيخا أحكامني أما دبتو ديم نخون وان هيدي دافي مستحادة التررو نفاس التررو خنا أبوليان آخراتا. ما معنى الحيض؟ هيد يتشوم مال هيدين كن طبيعة طبيعة دم طبيعة وجبلة إيغا طبيعاتك طبيع ما في بيعين جبلة في طبيعة تكو بيخا يخرج من قعر الرحم إني نبا قدام الساق دبرتي الرابة قديدة ما مرسالة في أوقات معلومة جزي بكم توتات خيستي نمر بها هاجي تكاهو قياجة تكا قيا ترب تكا قيا كل شن سنبلا أولين دبرتو غاصرفوف تانينوي. كم عدد أيام الحيض؟ عددني زمن هيدي دا هيدي نشين تسو هقمتك أقل يوم وليلة إرتقان ساعة الكني قيا هقل مرات إرتقابت وغالبه أغلب نساء 6 أيام أو 7 أيام دبرتيني بيتي خنا قيا ترب تكا قيا جا هقنت الرابط وأكثره 15 يوم إلا هدون سا قيا خلشن قيا خلشن بلو الدبران هيدين جامو بيخا يا جماعة دبرتيخون قاسي غيسن قد إيرتي متي أخي قد أكا قارت أكا سلاني خيسن فياتو مستهادا جاني جرا أكام مستهادا اتديبين اتيان ندرا جرا أقل الطهر 13 يوم. كم أقل الطهر؟ أقل دبرتين طهران تيسو قا طهرت إرتك كان قمتك قيا خد أسدي وغالبه 24 يوما. غالب نساء قيا دي الدمي أفر أو 23 يوما تكاهو طهراخنا قيا دي الدمي أفر تكا دي الدمي سدي تيسني ولا حد لأكثره حدين هنجروا أكثر ساتف قافني دي دمي أفوري. 23 isiin teessu kuni gaafa guyyaa 7 fi guyyaa 6 irraa dhaabbattee beeka. طيب ما هي أقل سن تحيد فيه المرأة؟ إذا تكان دبرتين قلتي هيدين درت الأفتو أما تميكتي متعيون تكشون جمرتي أقله 9 سنين 9 سنين أما تسجل أما تسجل درت الأفتي دون هيدين جمتي دبرتين أقلين إشيدا هجا إشين انتلت تكون أما تسجل جيسة هيدين تلفتي هجا سنبلغت بيخا انتلت. فإذا رأت قبل ذلك بدم فليس بحيد يو أدو أما تسجل هنجهن إيغا قرت هيدين جام. وأكثره 60 يوما أكثر رساه الدون لا 60 سنة أما تجاهات موقع جيسي سني أولين دبرتو بيخا سني دبرتين أما تجاهات متي إرى دابت تكاسن دوريت اللين دابت دلوم تي غناهن قبدو. طيب كم أحكام التي يتعلق بالحج؟ إن شاء الله قنا وبليان آخرات وان قرتي أحكام هيدي تلالرو سن إسني دبنا وان أحكام هيدي تلالرو وان هدو لا أكا قارتي أخي كلا وان أما دبني خنرى إيه حقا إشين إرتيس طاهرا حقا من تيس قيا إشين dubartiin akka gaaritti addaan baafatuu barbaachisa. Hoggaa gartee heeydiin sitti dhufte lakkaayi hagam har'aa eessarraa jammartee eessatti dhumte jecha akeekkadhu. Inshaa Allahu ta'aalaa darsii dhuftu waan ahkaamaa heeydiitti rarra'urraa dubbanna. Duuba obboleeyyan akhiraadhaa namni dubartii akeekkadhaadha isiniif gartee kun hundinuu karaa godhamee ulamaa'in isinii bayaansee akka gaaritti akka salaanni keessan fayyaa ta'uuf. إن شاء الله تعالى درسي دفتي سني بيان سنوانا فيه. اللهم انفعنا بما علمتنا وعلمنا علما ينفعنا وارزقنا علما نافعا. الحمد لله على كل حال ونعوذ بك من حال أهل النار. وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. والله تعالى أعلم بالصواب وإليه المرجع والمآب. والسلام عليكم ورحمة الله وبركاته. إلى اللقاء أبليين كي. دوبا جلن ديمن دين ربي جلن دين رسول جلن دين قرآن الدين أمن توكيتشما ربي الدين أمن. نبي تؤدي في زمن خلقه يوغا فتنموني بها حتى مشرين تقافة دروا زمن رسول الله صلى الله عليه وسلم. أكم سن وان براخ ربي أجد دلقا سن مثل الضبح أكم. الله.